laga marmayo maxaa loogu magac dhari waayay markayse sida gaalada ay sameeyso mararka qaar gaalada xataa isku ma jirto naagta marka la guursado ninkeeda loogu magac daraa wadamada qaar laakiin gaalada oo dhan maahan marka maxkamadda markii la joogay maxaa loo dhiibay sheekh abdul aziz looma baahna gabadhan ilmaheeda ayaa go'aanka iska leh oo haday diya qaadanayaan iyo haddii markayse la cafinaayo iyo haddii la qisaasaayo maxaa loo dhiibay maxkamaddii judicial systemka walaalayaal horta markayse arrinkaasaa taagan warqadana waxaan u malaynayaa waa kana damul jadiid marka muddo oo dhan waxaan waa laga shaqaynayay marka warkeenni ma soo baxay war ninkan in la toogto lama rabo xukunkan sababta loogu soo celiyey iyadoo qofkan xukun toogashaha lagu xukumay maxkamadda sababta loogu soo celiyey war ninkan in la dilo lama rabo baasaboora loo diyaarinayay saasaan idiin sheegnay waa kana warqadda marka diye loo qaadaya hadda ka hor mid gar weyn ayaa idaacadda yimaaday muxuu yidhi $100,000 ha loogu daro caruurta shirkadda hormowd dadkan waa dad walaala ah odaygii oo taagan ayaa la dulmiyey hadda ka hor waxaan idiin sheegay odayga in markayse macnihii gabadha marka la gubay in badan dareen lama siinin laakiin markay sheekada adkaatay shacabka soomaaliyeed dal iyo dibad ay hadleen ayaa markayse gabadhan yacni waxaan dhihi lahaa waxaa laisugu tegay villa soomaaliya odayga loo yeeray ilaa iyo $200,000 loo gaaray ma qaadanayo yiri diyo diyo ma qaadanayo gabadhaydii kascadaa loo gubay cadaaladdan sugaya marka meel la marsiiyaa la waayey warqadda marka waxaa ku qoran sida tan marka $100,000 already waa la kala qaataya lacag hadda kadib la qaadan doona maan bal warqadda way shiilan tahay macnihii aniga si fiican xataa uma akhrin karaayo laakiin meeshan waxaa ku qoran qunsuliyadda guud ee jamhuuriyadda federaalka soomaaliya jidda ayaa ku qoran waayahay warqadda tixraaceeda waxaa weeye sacaga jiitin 6619 markayse 5 jiitin 24 ujeeddo caddayn ku saabsan diyo qaadasho ayaa ku qoran ujeeddo caddayn ku saabsan diyo qaadasho waaya af ingiriisna waxaa ku qoran consulate general of the federal republic of somalia jidda af carabina way ku qoran tahay waayo wax yar baan eegi doonaa bal macnihi khiyaanada meeshan damul jadiid ay samaynayaan dhiig qof leeyahay ayaa laga qaadayaa ilaahay rasuulkiisa wuxuusan samayn bay samaynayaan dadka kan anugu waa la yaabanahay waxaan isku dayaa inaan ballaadhiyo si markayse warqadaasi si nadiifa aan u akhrin karno haddii ilaahay uu ka raali noqdo warqaddu sidan ayay u taallaa biidnillaahi baari waxaan isku dayi doonaa inaan akhrino marka waxaa la leeyahay qunsuliyadda guud ee jamhuuriyadda federaalka soomaaliyeed ee jidda sacuudi arabiya wey waxaa horteeda yimid muwaadinka magaciisu yahay maxamed cabdullaahi warsame ina madiino weheliye caraale oo ku dhashay hiiraan sanadkii 1963 haysta warqadda aqoonsiga lambarkeedu yahay 1975 deegaankiisu yahay xaafadda ka 14 kilo 15 degmada umusalama magaalada jidda warqadda aqoonsiga waaya sawirkiisu hoos ka muuqdo wuxuuna codsaday in laga qoro caddayn diyo qaadasho ahna sida hoos ku cad kow anigoo ah maxamed cabdullaahi warsame ahna aabbaha dhalay allah u naxariistay cabdirasaaq maxamed cabdullaahi ina kaaho cusmaan cagay dhashay 12-kii bishii 6 1988 ku dhashay muqdisho kaas ku dhashay ifka waaya uga tegay aye kaas macnihi ifka uga tegay lix caruur ah oo kale ah kow maxamed cabdillaahi ina luul cabdilcasiis maxamed labo farxiyo cabdirasaaq maxamed cabdullaahi ina luul cabdilcasiis maxamed saddex cabdicasiis cabdirasaaq maxamed cabdullaahi ina luul cabdilcasiis maxamed afar cismaan cabdirasaaq maxamed cabdullaahi ina luul cabdilcasiis maxamed shan
عبد السمد عبد الرساق محمد عبد الله إنا لول عبد العزيز محمد لح عبد الرحمن عبد الرحمن عبد الرساق محمد عبد الله إنا لول عبد العزيز محمد أو وضع عرورة إنتاسي لبي يددي سجوجرة عرور تاني أن وها أهي هو يدود لقوم مجا عابا يلول عبد العزيز محمد الله أنحرسته أيها كجريوتي مجال هذا مقدسه التاريخ ذو مركي أي أهيد لبادي بشي لباد لبادا كن أفر لباد تنكا كنجري كن إيه كنجريوتي دب قبصدي خويدا تاس أو دعوت ده الله يستو هذا السنة سيد علي معلن داود دعوت داسي أو هذا هرتال محكمة الصرع سيداس أوجد أنيقو محمد عبد الله ورسمه أهنا ووها عرور تاسي أبيه دلينا وقريودي أنيقنا وهي مقامك إيسيو هي إيسينيو إنان هي وليقود أحي أيا وحان قرال كان كو عدينيا أنيقو عافمات قبا مسكع ليدو في يودهي إد قصبي سانا اي سنشرين ان ان اخبلي ان ان قادنه ديو شريعه اسلام كوافق سن قيبت اي عرور تاسي يشين في رقارة وحي كيماد عدين تان انيقا انيقا محمد عبد الله ورسما ايا كمسول سي شرعي كوافق سن وايا صحيحة اي مقعيادة مرقاتياشا كو مرقاتي دا محمد فارح روبلي ايا مرقاتي كا اها اوه يدي ستاي انا برعو امين مدر وايه لابو دعالي علمي هلولي ايا مرقاتي كا اها اوه يدي ستاي انا نمعو ابراهيم محمد هنا فرمي سيح صدح محمد يوسف حسن احمد اوه يدي ستاي انا حبيبة علي احمد انتا سعيا مرقاتي افير مدن كو جيدي مقع يا صحيح مسؤول كديدا يا ماركا يسمعنيه عدايمها او واه بسم الله الرحمن الرحيم هيا مركا ولا ليال ورقدا تشيل نيد واكنا ويفير ما يسنتهي انا مقام اوله عروتي ديدا واقاتي ايدي سنها وحي كيماد أنا كمسؤول وقال لقوك رب حالة يري سوماليه مركب مسحية هاي نكان يدم الجديد مسحيين قنصلية دا دولة دي دم الجديد هاي متليسة إن أي نكان ورقد دا كاقبطو شاقو نهاية المها أوغو دان أهي لول عبد العزيز دياد أنا أقاضي صحميا إذا سنين أو يسكن ما تديان كقاضن هلاك وكيلة ولا لي البوح والبوح كلها أو علماء دي الصومالية مركا إلا أنا نقول أنا جاهل أنا هاي ما وقتها أقوم بدل مليه مركا معني ديان سداسي ما لقوا بعد جنكرة توج شدي مركا يسمع معنيه سيد علي معلن داود محكمة ضد الله بتجرع يكون كنت هذانا محكمة ضد صرع كيس كحتاد دي دينا يقبطه أو معنيه ضد بدن أي جلسه oo wadday say maxkamada sare kiiskan labadii maxkamadood meesho maray ayaan marsiinaya hor dhac loogu sheegay ninkeena la soo kaxiyo taliyashub gacanta loo galiyay si aan loola bixin ba ay marka macnahi ninkan xaq ma u yeelan kara in uu diida qaato maxaa marka la faafrikaynaya waxa la faafrikaynaya kiiska maxkamada sare uu yeelaa marka macnahi ilmi awoogoodan ahay wiilkii ka dhalay gabadha aniga ayaa markayse macnahi dhalay سأوجد ديان قادم ماي عدينا أنا ديبينا وحي كي ما دنا مسؤولية داسي هنا لو يديو مرك هبر قدر أول رهادين يسديت قف كقاطة هذي معني المه مارك يسأوجد ديان أوقاتي وهذنا إليهين شق عبد العزيز وحبل لو يدين مايو ورا ليه السوقيل كي رهادين أيان ما عن مرك أنا قد ديان ديب لسوق دودي مايان ديان ديبني هوي لول المه هذا ديان سيني الميان معني ديان سيني مارك يسويل كين هنالو دايو سو كدو دي مايان انا اوين ربا ايا سا ساينتا يقولو فتايوا
نمان كان يجو رادين أي ديو وحكة قاتا أو شق عبد العزيز شقال أردن أي ديدين ما أنت حساب تمشي شيء مرة يسمارتين ولا ريال سومالي دي آوي علماء دي آوي حكمي أسدان هاي مركب وركي أنشئ الجنة ونمان كان مرهبان إن عدالة لفلو مرهبان إن عدالة لفليو ما دون يان حق إن لجقو يويل كودة ظلمي بيوجوه لنا يان معني سوى سيء الدجا لما يان ماركيس معني ويهنجب يان كل ويس كدرن مركان اللهين سو مصابحن بيسي مصابح هذا مسمى مصابحن جواد نينك دلعي أي جوجة معاك جلعي نينك قبي أبيس حساب تمشى سي جوجة أمرك معني لعكتان ولا كلاقاتي ولا كلاقاتن دونا ما ورقدان مرك اللي قرأ أيو بقول كنا دولار على كلا شوبتي حوار له وحي قاتن بقول كنا دولار أنا حوار الله دن دشوا مصاري كرو بكاس حوار الله دن مسؤول كمان لكن أذيعان سوور كيسي هذا أنا وجدنا يو ورقدة يقولي بقصلية مجرمة ده محايا لي كيس أي أجهين محكمة إنه يالو أبي أي جرنا يا إنه معني ديد حق ليه إن أي دهان ماركيس أذان دي كقرينا إن قاتطي عدينا إنا هدانا الدولة دي الصومالية ولا ليال دولمي مطايم يسماه وعن ربا ومد الصوماليات أرن كان إنا يكهدلان يوسف ودني أيانا صوو عاية ورك لنا واندين هايا بإذن الله باري لكن ورك لنا وحاكم يمسن وركانا هدى النوغم يمسن يوسف ودني أنسين دونا وحانا دي حقيين دي كلاي ساقا نوشيق دونا بإذن الله باري ورباهين Southern Media Corporation يوسف ودني أنا صوّع أيهدا وارسينينا ورك لون هاي أردن ديبان أودجانا يا بين الله يباري ماركة يسد ديب أيان وحي ورر عن كشيء قدونا بين الله يباري يوسف ودني وساق بناينا وحي لطهاي دقيقة ذا أنا هو ذكو صاحب كنا وانو شيء قدونا وروحان مع مسان حلال با وذيجي أتاعن إن ماركة يسال الدردرو شرع هذا إسلام كم حيك قبته صحمي يا سيدان وعربنا إن علماء النور شيعان إن دتك وح جردك النور شيعان روح المدين به مسوم علما محق با يوسف ودني وساق بنا النبي إن الله يباري وأنا صعد وينينا إن شاء الله تعالى يوسف صعد وو ورقد واد دقيس تي وأنا آخر ناي محق عجب حي ماشان سفي عم بلقو مغلها قف خصني سبب مركي حارانت كبرت أي كبرت أي كبرت عقل جيت كرتا حارانت ولا إسلامات يديك عبني ما وضد ك مسخ ذيك خادة لقى قال نور لقى محاط نقايس عزيز جد ملكية جد هلا يا نقايس أديا ما لا يمغلا أديا مركا قبضة بهد قفك دحال كيسة وحكا هدلا ايا يوسقي ايا بالليل هدو ايا ولكم لابد ايا دوسكو عكتاك هالله مفاد يوسقيكم الله وفي اولادكم ليه دكار مدل حد دحالك ايا دحالك هالله دحالك ايا قبضة وحا اسكالي ابهر ايا حوالي ميد ميد دحالا جير هدو ترسالة دي ابهر انتوك الياتو ومن عليها رجوغد ومين ابهر نوك هدبا مريه ومين مير دحالا مفاد ادوكو هدو هدو انتاتا سدحالا نعم نعم كوسع يوسف يوسف عنو ملينا يعطك اياه ماركي سيكا حيران مقرنا يصابت يوسف ادانا لجوكتت هذا الو يوسف واكو علين دونا دي لا يكرر لنقضو ماركي سي معني حقيقة حقيقة ارنت ويعلوستاي كفتن ماهن يوسف وداني واسواق بانينا يوسف يوسف كوسع ادانا جوكتت الو يوسف وكاغو اي مركلا انا كسو وعي هذا بين الله باري وكاغو يوسف انترنت بروبلم انو جيران املينا يا دنكيسي لكن ارينتو وي كلش هاي والله خيانه وين بس عطى ماشان
ما قرنا إصابة خيانة أنت هسلك لو جو سمينا يا أبا عبد عسيس مرك ما يش عسي هندادات إنا يجرتي هذا واد أكتين مرك ده كان إنه هر الله هندادان وان إذا شجع موقت نكان باسبورة لو جوي وعوي إسوا إن لسكور سارو يورب لكينا الربي طبعا صاروا سديت صار مركو ميلان جوجنا إن دبل لو جو عليه سوماليا مرك واحد نورن أي كلا دجان مرك مرنا ماكو ما تلاقين ده كان مارك يس عدالة إنا يقبلها إسلامي مرك ولا ليال مارك يس كلي قفل برايق إنسان سينينا أنت عن هؤلاء كجرن هلاو واكو مالايا معلو مالايا مغلعب مركا كموادنا مركا وادين حمو وانا دقان حمو واح سورتا قلعين واحان كو قبن قليها هون لاي يعني ايمان حمدو نين بلاشايدا او داي قروين وعالقا فواي اللي او نين كان ليلة هادا حاصية كو جرا اللي وحو كان لايوان داد كاني واد داد دون وحي عنانا علاشا ايا هنقولقا كوري مفاد اذياد أديان يوسف عن رجينا يا إن ماركيس معني ومشغول سيهاي قد كوا وكجاي هذا ماركيس برنامج كنا هروق صعنينا أنت ماركيس معني قف ونقص وعايو